الدينية التي سيلقيها المحترم فضيلة الشيخ دكتور محمد أمين إسماعيل، فليتفضل عليه مشكورا. بسم الله الرحمن الرحيم. بسم الله خير الأسماء، بسم الله رب الأرض والسماء، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الرحمن الرحيم، بسم الله وبحمده. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، نحمده سبحانه حمدا كثيرا طيبا مباركا فيه كما ينبغي لجلال وجهه وعظيم سلطانه. لا نحصي ثناء على الله ربنا هو كما أثنى على نفسه. اللهم لك الحمد كالذي نقول، ولك الحمد خيرا مما نقول، ولك الحمد كالذي تقول. لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد. أهل الثناء والمجد أحق ما قال العبد، وكلنا لك عبد، لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. والصلاة والسلام الأتمان الأكملان على سيد الخلق وحبيب الحق، نبينا ورسولنا وإمامنا وعظيمنا وحبيبنا وشفيعنا وقائدنا وقدوتنا وأسوتنا ومعلمنا وموجهنا ومرشدنا وسيدنا محمد. اللهم صل وسلم وزد وبارك وأنعم على النبي الأكرم والرسول الأعظم سيدنا رسول الله صلى الله عليه وسلم. التحيات لله، الزاكيات الطيبات الصلوات المباركات لله، ثم التحايا للقائمين على هذا المعهد، هذا الصرح الإسلامي، هذا المركز الإسلامي، هذا المركز للقرآن الكريم وللعلوم الإسلامية، مركز إرشاد المجاهدين جميعا. وأحيي سعادة مدير هذا المعهد جزاه الله خيرا خيار رشيدي، وأحيي الإخوة في البوليس والإخوة الأساتذة الكرام وأبنائي وبناتي الطلاب والطالبات مرة أخرى. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. في المقدمة ذكر الذي قدم عن موعظة، وخير ما نعظ به أنفسنا جميعا ما وصى به الله تعالى الأولين والآخرين، كما قال الله تعالى: ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله. فنسأل الله تعالى أن يجعلنا جميعا من المتقين. واستمعنا إلى هذه النماذج الطيبة من تلاوة للقرآن الكريم ولآية الذكر الحكيم من ابننا الذي قرأ، واستمعنا إلى هذه الأنشودات وهذه الترانيم الطيبة، واستمعنا إلى هذه المواعظ وهذه النصائح بلغات مختلفة من أبنائنا وبناتنا، فجزاكم الله خير الجزاء. وكان مسك ختام فيما استمعنا إليه ما استمعنا من كلمة من مدير هذا المعهد فضيلة الشيخ خيار رشيدي، هذه الكلمة الطيبة، فالحمد لله رب العالمين. فتأتي هذه الكلمة مع هذه الكلمات إن شاء الله تعالى، عسى أن نكون جميعا من المتقين. ولكن قبل أن نأتي إلى هذه الموعظة أود أن أعرفكم شيئا عن جامعة إفريقية العالمية. Bismillahirrahmanirrahim. Setelah beliau bertahmid kepada Allah Subhanahu wa taala, mensyukuri beliau mengajak kita untuk bersyukur kepada Allah Subhanahu wa taala atas nikmat-nikmat yang Allah Subhanahu wa taala telah berikan kepada kita semua. Kemudian beliau menjelaskan tentang salawat kepada Rasulullah sallallahu alaihi wasallam. Man shalla alayya wahidan sallallahu biha asyra. Barang siapa yang bersalawat kepada Rasulullah sallallahu alaihi wasallam sekali, maka Allah Subhanahu wa taala akan mendoakan kebaikan kepadanya 10 kali. Kemudian
beliau juga menjelaskan berwasiat kepada kita semua untuk selalu meningkatkan ketakwaan kita kepada Allah Subhanahu wa taala. Karena sebaik-baik bekal kita menuju akhiratnya Allah Subhanahu wa taala adalah bekal ketakwaan kepada Allah Subhanahu wa taala. Sebelum saya melanjutkan apa yang beliau sampaikan, saya ingin membacakan profil dari Syekh sendiri, yaitu Syekh Dr. Muhammad Al-Amin Ismail Muhammad Ayyub As-Sudani. Beliau dekan kuliah Dirasat Islamiyah, kemudian menjadi dekan kuliah Al-Quranul Karim di Jami'ah Ifriqiya Al-Alamiyah atau International University of Africa. Kemudian menjadi Ketua Majma' Fikih Islami atau Ketua MUI Sudan. Kemudian beliau adalah mantan penasihat dari Presiden Umar Bashir, presidennya yang Sudan. Kemudian beliau adalah dosen terbang di berbagai negara, yaitu di Qatar, Emirat, Dubai, Mesir, Arab Saudi, dan lain-lainnya. Itulah adalah profil dari beliau Syekh Muhammad Amin Al-Ismail. فجئنا من السودان إلى هذه البلاد، بلاد إندونيسيا، إلى بلاد العلم وطلبة العلم ومشايخ العلم، وأنتم منذ نعومة أظفاركم والحمد لله تبتعون في هذا المعين الصافي في العلم والتعلم من كتاب الله ومن سنة رسول الله صلى الله عليه وسلم. جامعة إفريقيا العالمية تأسست في العام 1966 للميلاد في بلاد السودان، وكان اسمها آنذاك المعهد الإسلامي الإفريقي، واستمر المعهد الإسلامي الإفريقي من العام 1966 ويهدف إلى تعليم أبناء أفريقيا من مختلف دولها المترامية البعيدة ليأتوا للسودان ليتلقوا العلوم الشرعية ثم يرجعوا وينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. واستمر من العام 1966 حتى العام 1977 وتحول إلى المركز الإسلامي الإفريقي. وظل المركز الإسلامي الإفريقي بعد أن توسع شيئا في تدريسه ودراسته ومنهجه وطلابه الذين ينتمون إليه، واستمر إلى العام 1980. وبعد ذلك دعا السودان مجموعة من الدول القريبة من حوله لتبني هذا المركز معه ولتطويره، فاستجابت لذلك المملكة العربية السعودية وجمهورية مصر العربية ودولة قطر ودولة الكويت ودولة الإمارات العربية المتحدة والجماهيرية العربية الليبية والمملكة المغربية. وبعد ذلك في العام 1991 تحول المركز الإسلامي إلى جامعة إفريقيا العالمية ليصبح جامعة عالمية لا ينحصر ويقتصر على طلاب إفريقيا، وإنما توسع في قبول الطلاب من شتى أنحاء العالم حتى بلغ انتماء الطلاب الذين يدرسون فيه إلى أكثر من 90 جنسية وأكثر من 90 دولة من حول العالم. Beliau menjelaskan bahwasanya beliau sangat bersyukur dan beliau sangat senang ketika beliau mendatangi Indonesia, negara kita tercinta. Alhamdulillah. Beliau sangat senang ketika disambut dengan akhlak-akhlak yang baik, dengan orang Indonesia yang memiliki akhlakul karimah, dengan adab-adab yang sangat luar biasa. Kemudian beliau menjelaskan selanjutnya tentang profil atau tentang kampus International University of Africa atau Jami'ah Ifriqiya Al-Alamiyah. Beliau menjelaskan bahwasanya Jami'ah Ifriqiya Al-Alamiyah itu didirikan pada tahun 1966 dengan nama Ma'hadul Islami seperti ini. Muncul dari ma'had kecil, kemudian pada tahun 1977 menjadi
Markazul Islami Al-Afriki, menjadi Markaz Islami Afriki pada tahun 1977. Semakin berkembang, semakin berkembang. Kemudian pada tahun 1981 kemudian menjadi Jamiah Ifriqiyah Al-Alamiyah atau International University of Africa, menjadi sebuah kampus dan menjadi sebuah lembaga tinggi, atau kalau di sini adalah UIN atau semacamnya, kampus-kampus yang ada di Indonesia. Dan alhamdulillah kampus kita, kampus Jamiah University of Africa adalah kampus terbesar yang ada di Sudan. Dan insya Allah antum, mungkin dari antum nanti dari kalian semua ada yang bisa keterima di Sudan untuk melanjutkan. ومن أميز الطلاب والطالبات الذين يدرسون في جامعة إفريقيا العالمية طلاب أندونيسيا. فالطلاب من أندونيسيا الذين يدرسون في جامعة إفريقيا العالمية حوالي أكثر من 900 طالب، أكثر من 900 طالب وطالبة من أندونيسيا يدرسون في جامعة إفريقيا العالمية. طلاب أندونيسيا الذين يدرسون في كل الجامعات السودانية حوالي 1200 طالب، منهم أكثر من 900 طالب في جامعة إفريقيا العالمية. وهذا يدل على قوة الصلة والرابط والترابط بين جامعة إفريقيا العالمية وبين إندونيسيا. Kemudian beliau menjelaskan bahwasanya di Sudan sendiri, khususnya di kampus Jamiah Ifriqiyah Al-Alamiyah atau International University of Africa, ada sekitar 900 mahasiswa dan mahasiswi dari Indonesia, dan jumlah untuk keseluruhan mahasiswa dan mahasiswi yang ada di Indonesia adalah 1.200 tulab dan talibat. Kemudian beliau menjelaskan bahwasanya di kampus Jamiah Ifriqiyah Al-Alamiyah terdiri dari 90 negara berbeda-beda. Jadi semua orang dari Afrika, semua orang dari Eropa, bahkan sampai Turki kemudian datang belajar ke kampus kita Jamiah Ifriqiyah Al-Alamiyah. في جامعة إفريقيا العالمية حوالي 23 أو 22 كلية. نبدأ بكلية القرآن الكريم، وكلية الدراسات الإسلامية، وكلية الشريعة والقانون، وكلية الاقتصاد والعلوم الإدارية والسياسية، وكلية الإعلام، وكلية دراسات الحاسوب التي تحوي على علم الحاسوب ونظم المعلومات وتقنية المعلومات، وكلية الطب، وكلية الصيدلة، وكلية التمريض، وكلية طب الأسنان، وكلية المختبرات الطبية، وكلية الهندسة التي تحوي على هندسة الميكانيكا وهندسة المدنية وهندسة المعمار وهندسة الحاسوب وهندسة الاتصالات والهندسة الكهربائية، وكلية التربية، وكلية الآداب، وكلية اللغة العربية، ومعهد اللغة العربية الذي يعد من أقوى المعاهد في تعليم اللغة العربية في العالم، ومركز البحوث، ومركز الدعوة، ومركز دراسات المرأة، ومركز دراسات الكوارث واللاجئين، وكلية العلوم البحثة والتطبيقية، وكلية النفط والمعادن، وكلية الإنتاج الزراعي والحيواني. Kemudian beliau menjelaskan bahwasanya di kampus kita atau Jamiah Ifriqiyah Al-Alamiyah terdiri dari 22 fakultas. 22 fakultas, dan yang paling masyhur yang orang Indonesia yang belajar menimba ilmu di Jamiah Ifriqiyah ada yang pertama Kuliatul Quranul Karim, kemudian ada kuliah Dirasat Islamiyah, kemudian ada kuliah Syariah wal Qanun, kemudian ada terbagi menjadi dua bagian, ada yang khusus untuk agama, kemudian ada yang khusus untuk ilmu-ilmu pada umumnya, dari kuliatul handasa ekonomi, kuliah komputer dan lain-lainnya. الجامعة تنتمي إلى عدة روابط عالمية وإخاء مع جامعات عالمية، فهي عضو في الرابطة الدولية للجامعات، وعضو في اتحاد الجامعات العربية، وعضو في اتحاد جامعات العالم الإسلامي، وعضو في اتحاد الجامعات الإفريقية، وعضو في منظمة الصحة العالمية في قائمة الدليل العالمي لكليات الطب،
وعضو في اتحاد الجامعات السودانية، ولها شراكات واتفاقيات مع مجموعة من الجامعات حول العالم، منها في المملكة العربية السعودية جامعة أم القرى في مكة المكرمة، وجامعة الملك عبد العزيز في جدة، وجامعة الملك فيصل في إنجمينا في دولة تشاد، وجامعة في ماليزيا الجامعة الإسلامية العالمية بماليزيا، وفي المملكة الأردنية الهاشمية جامعة آل البيت، وفي النيجر الجامعة الإسلامية بالنيجر، وفي أوغندا جامعة إمبالي، وفي جنوب إفريقيا جامعة جنوب إفريقيا، وفي البوسنة والهرسك كلية الدراسات الإسلامية بسراييبو، وفي نيجيريا كلية الكانمي للدراسات الإسلامية، وفي دولة الصومال جامعة شرق إفريقيا، وفي تايلاند جامعة أمير سنجخيلا، وفي الباكستان الجامعة الإسلامية العالمية بباكستان، وفي الصومال جامعة بنادر، وفي أثيوبيا جامعة أديس أبابا، وفي كينيا جامعة طراف. Beliau kemudian menjelaskan bahwasanya kampus kita mempunyai jaringan yang sangat luas, jaringan-jaringan yang terdiri dari beberapa negara dan dari beberapa kabilah, yaitu dari beberapa kampus-kampus. Yang pertama, beliau menjelaskan bahwa ada kerjasama dengan dari Mesir, dari Malaysia, dari Thailand, dari Afrika, kemudian sampai dengan negara-negara lainnya. Kampus kita merupakan kampus yang sangat besar karena mempunyai jaringan yang sangat banyak dengan negara-negara yang lain dan kampus-kampus yang lain. في جامعة إفريقيا اهتمام خاص بالقرآن الكريم، لأن هذا القرآن نحن والحمد لله هدانا الله تعالى للإسلام، فلا بد أن نجعل أولى الأولويات وأهم المهام عندنا كتاب الله سبحانه وتعالى القرآن الكريم. والله عز وجل حينما بين خلق الإنسان قدم تعليم القرآن على ذلك، فقال الله تعالى: بسم الله الرحمن الرحيم، الرحمن علم القرآن. الآية ماذا؟ علم القرآن خلق الإنسان، علم القرآن خلق الإنسان. إذن الرحمن علم القرآن خلق الإنسان، فقدم الله تعالى تعليم القرآن على خلق الإنسان، لأنه لا قيمة للإنسان بلا قرآن. إنسان بلا قرآن لا يساوي شيئا. قال الله تعالى: أم تحسب أن أكثرهم يسمعون أو يعقلون إن هم إلا كالأنعام بل هم أضل سبيلا. قال الله: ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون. فالله كرم هذا الإنسان بهذا القرآن الكريم: ولقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات. الذين آمنوا وعملوا الصالحات هم أهل القرآن، نسأل الله أن يجعلنا جميعا من أهل القرآن. ففي جامعة إفريقيا نبدأ بأسبوع القرآن الكريم في كل عام للطلاب الذين يأتون للسنة الأولى في جامعة إفريقيا لمدة أسبوع كامل 7 أيام بلياليها، يقرؤون كتاب الله، يتدارسون كتاب الله، يفهمون كتاب الله، يفسرون كلام الله، يجودون كتاب الله، يرتلون كتاب الله، يتدبرون كلام الله، يحفظون كلام الله، يعلم بعضهم بعضا كلام الله تعالى، فهو خير مبتدئ يبتدئ به الطالب. Kemudian beliau menjelaskan bahwasanya kampus kita mempunyai peranan besar dan andil besar dan fokus besar untuk masalah tahfizul Quran atau hafalan Al-Quran. Dan kemudian di kampus kita sendiri mempunyai fakultas Al-Quranul Karim, fakultas sendiri yang khusus untuk hufazul Quran, yang disyaratkan oleh, kata beliau, disyarat digembleng untuk menjadi hafal Al-Quran, menjadi imam-imam masjid, kemudian menjadi bisa mempelajari ilmu Al-Quran, tajwid, tahsin, sampai kemudian bisa mempelajari qiraat asyarah atau qiraat-qiraat yang kemudian bacaannya berbeda dengan bacaan pada umumnya. Kemudian beliau menjelaskan bahwasanya di jamiah juga kemudian
ada yang dinamakan dengan Usbu'ul Quran, yaitu seminggu dengan khusus dengan Al-Quran, yaitu kemudian kita digembleng di dalam suatu masjid, untuk mentadabburi Al-Quran, untuk mengaji Al-Quran, untuk kita belajar tentang semuanya tentang Al-Quran. Kulla yaumin ma'al Quran, yaitu pagi kita dengan Al-Quran, siang kita dengan Al-Quran, sore kita dengan Al-Quran, malam kita dengan Al-Quran. موعظة لكم يا أبنائي ويا بناتي، ونسأل الله تعالى أن ينفعنا بما نقول وبما نسمع. يقول الله تعالى: ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا وإذا لآتيناهم من لدنا أجرا عظيما ولهديناهم صراطا مستقيما ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما. فأنتم في هذا المعهد في إرشاد المجاهدين، هذا الاسم العظيم، فنحن نعمل جميعا على الإرشاد، لأن الإرشاد يهدي إلى الرشد، والعبد إذا كان رشيدا استجاب الله تعالى دعاءه. قال الله: وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون يا إرشاد المجاهدين، لعلهم يرشدون. الذي يستجيب لله هو الذي يرشده الله تعالى. قال الله عز وجل: اعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان. الآية ماذا؟ من يحفظ الآية؟ الكفر والفسوق والعصيان. Ada yang hafal lanjutannya? سورة الحجرات. Surah Al-Hujurat. Nanti kalau ada mungkin bisa dikasih rekomendasi langsung oleh beliau untuk berangkat langsung ke Sudan menimba ilmu di Sudan. كره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون يا إرشاد المجاهدين، أولئك هم الراشدون ونسأل الله أن يجعلنا جميعا من الراشدين. قال الله: لا إكراه في الدين قد تبين الرشد من الغي. قال الله تعالى: وأنا لا ندري أشر أريد بمن في الأرض أم أراد بهم ربهم رشدا قل إني لا أملك لكم ضرا ولا رشدا هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا يا إرشاد المجاهدين. فالرشاد جميل. فرعون قال: ما أريكم إلا ما أرى وما أهديكم إلا سبيل الرشاد. المؤمن قال: يا قوم اتبعوني أهدكم سبيل الرشاد. قال الله تبارك وتعالى: اتبعوا أمر فرعون وما أمر فرعون برشيد. نبي الله لوط عليه السلام قال: أليس منكم رجل رشيد؟ فكونوا راشدين إن شاء الله تعالى، مرشدين مجاهدين إن شاء الله تعالى في تحقيق العلم، والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. صلى الله وسلم على سيدنا رسول الله. Terakhir, beliau menyampaikan kepada kita semua bahwasanya pentingnya dalam kita menuntut ilmu, bahwasanya terutama khusus untuk pondok Irsyadul Mujahidin, antum adalah irsyad atau yang diiringi oleh Allah Subhanahu wa taala, yang diberkati oleh Allah Subhanahu wa taala, al-mujahidin fi sabilillah insyaallah. Itu orang-orang yang bersungguh untuk menuntut ilmu di jalan Allah Subhanahu wa taala. Itu nasihat yang beliau sampaikan kepada kita semua. Semoga kedepannya Ma'had Irsyadul Mujahidin dan khususnya Jamiah Ifriqiyah Al-Alamiyah bisa mengadakan kerjasama untuk beasiswa yang ada di Jamiah Ifriqiyah Al-Alamiyah. Sekarang saya tanya, pada mau kuliah di Sudan? Yang mau angkat tangan. Insyaallah. Yani banyak-banyak berdoa supaya sekarang banyak-banyak berlatih bahasa Arab,
bahasa Jepang, bahasa Inggris, supaya apa? Supaya kunci dari kita bisa sampai ke luar negeri, sampai ke Sudan, sampai ke Mesir, sampai ke Arab Saudi, bahkan sampai Eropa, Turki dan lainnya adalah bahasa. Makanya di bahasa itu disebutkan bahwasanya bahasa adalah kunci dari bisa keluar negeri. Insyaallah. Nanti kalau misalnya ini ada pertanyaan, soal wal jawab, silahkan nanti dari para santri atau ibu-ibu, bapak-bapak yang mau menanyakan tentang apa saja syarat persyaratan yang bisa diajukan untuk bisa pendaftaran di Sudan. Silahkan ibu-ibu deh, bapak-bapak, silahkan ditanyakan. Nanti nggak perlu pakai bahasa Arab atau bahasa Inggris nih ke Bu, Bapak. Nanti kita yang terjemahkan ke beliau gitu. Jadi yang penting dari teman-teman santri, tulab dan tholibat, silakan bertanya kepada beliau ya.